بلوچستان نے اداروں کی سروزیر میر علی مردان خان ڈون کی اثرو کیا صوبہ ایمنی بابت دیوانہ اداروں کی تحقیقارانی وزیر چیف سیکریٹری بلوچستان ہوار تحقیقارانی سیکریٹری اور ڈی آئی جی کوئٹہ باہر زرتا دیوانہ ایمنی جاورہ سرا بریفنگ دیگ بتا دیوانہ گوشک بتا ایمنی بحالی اور محلو کے جان و مال رکھنے کے واسطہ ہم پواڑی گام کے سورگ بھی کراچی سارتی زور گیش بھوگے گمان کراچی کم از کم درجہ حرارت 18 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کرنے گتا گیش گیش درجہ حرارت 29 ڈگری سینٹی گریڈ شد کام کراچی آیو کے روچا موسم سار تو ہشوی الیکشن کمیشن اداروں کی گنجائی وزیر فواد حسن فوادہ عہدہ چا دید کنگے معاملہ درخواست رد کو تک الیکشن کمیشن اداروں کی کابینہ چا جانبدار وزیران دید کنگے معاملے سرا وزیر نجکاری فواد حسن فواد خلاف دائر درخواست سرا فیصلہ داتا الیکشن کمیشن اداروں کی گنجائی وزیر فواد حسن فوادہ عہدہ چا دید کنگے درخواست رد کو تک اگشتر کے فواد حسن فواد نجکاری وزیری گچنکاری عمل وزارت چا اثر انداز کتنکا جہلم جی ٹی روڈ لاہور موڑے سرا ٹریفک وائلس با یک زال بولی بیران 4 زال بولا ہوا سیر سے مردم ٹپی ہم بتک لاش ٹپی جہلم اسپتالہ سر کنک بتگاں سک ٹپی بتگی مردم راول پنڈیا ریفر کنک بتر وائل مجھے سبب پیشت کر سندھ و پنجاب جتائیں دمک مروچی ہم مجھا سرمند کو تگاں مجھے سبب فلائٹ آپریشن درکون درگانا رپورٹ سے ردا مجھے سبب 2 درجن گیش پرواز دارک بتک چشکے بازی فلائٹ پھوشتے آماچے مجھے ویلا چا رکھ کے واسطہ موٹر وے M2 ٹھوکر نیاز بیگ اچھا بلکسر تک بند موٹر وے M3 فیس پور اچھا سمندری حدہ بند کنک بتا غزہ اسرائیلی عرش بڑھ جاہیں گستگی 24 کلاکانی نیامہ 200 گیش فلسطینی شہید بازینی ٹپی اسرائیلی بمگواری اصابہ 21,000 گیش فلسطینی شہید بتگ تنیگتا 55,240 فلسطینی ٹپی بتگاں بلوچستان نیشنل پارٹی سروگ سردار اختر مینگل گشگیں کے بیگوائیں مردمانی جیڑا اولی رندہ ما 2012 چسکو تک بلے کسا اچنے گشتک زال بولوتی دل دوسری مردمانی بازی آبی واسطہ اسلام آباد اشتگاں بلے بجنے گپے کے اودا آہن ہلاپا FIR کنک بیتا جمعیت علماء اسلام میں گنجائی رہشون مولانا عبدالغفور حیدری گشگیں کہ گچنکاری پلگاری بباں اگر گچنکاری 2018 وڑا کنک بود بڑا ترندی مزاحمت کنے ماگو چیف الیکشن کمیشنر ابو گند نند کو تک اوتی دلگرانی گشتگاں گچنکاری چکانی لیب نے راج باز جنجالہ گزی اسلام آباد ہائی کورٹا PTI سرو کے نیمگاہ سائفر ٹرائل سرا اسٹے آرڈر 10 بندی رد کو تک سائفر کیسا ٹرائل کورٹ 12 دسمبر منگ نامہ ہلاپا PTI پیسری کے چیئرمین نیمگاہ جمدات کے درخواست سرا کیس گوشدار گتا پاکستان تحریک انصاف رہشون شاہ محمود قریشی گشگین کے 9 مئی من راول پنڈیا نبتگاں کراچی بتگاں قرآن بیارے من سوگند وارگا تیارہ من آمد گسا گشتک کے پیمرے چا ریکارڈ لوٹائنک بباں منی لوگی آغا خان اسپتالہ بتا من کراچی بتگاں سپریم کورٹ سیجا جا منا رہا کنگے فرمان داتا ورلڈ بینک کا گشتک کہ پاکستان معاشی ماڈل ناکارہ بتا معاشی دیم روی نب ایلیٹ کلاسہ رس گئیں پاکستان اچھا دیگا ملکاں باز پوشتیں کم بتگی نیزگاری پد گیش بتا پاکستان معاشی دیم رویہ دائمی نہیں مسلم لیگ نون رہشون جاوید لطیفہ گشتک کہ گشک بی 9 مئی ویلا نسرا ہاکرے چک بتا
राज सरपत कनक बीबी के सहूलत कारा लट गुजारस तक अरबा कलदार हिसाब कैदन इसी सबब शुहास कनक बीबी के ऑडियो कै लीक का गेच इनकारिया ने आड़ो की जोड़ कनगे पन दलसाजक हो गए। कराची यक माह न्यामा आस लगेगे 4 वैल पेशत कर सदर मोबाइल मार्केटा लगतगी आसचा सदा चगीश दुकान असर मनबुक तक रिपोर्ट टेरेदा कराची सदर मोबाइल मार्केट दा दुकान सरजम सुक्कगा ऊपर बुतगा बस्त गिरोचा राशिद बिनाज रोड आम आस लगे तक पंजगूरा चटकान बाजारा मेन रोड जोड़ कनगे शहर उश्त आमाची चरीशे साहबा दुकानदार जंजालानी आमाचा दुकानदार और बेपारानी गुशगी के गस्तगी बाजी वहदा दग्गे कार ना सरजमा दग्गे सरजम कनगे वास्ता गामगे सूरग नबुता चरीशे साहबा मा जंजालानी आमाची जहला मुआये का शुगरा मच्चे सबा हद्दे निगाह कम्बुता सारथी हजूर गेश भर सबा लस महलूक जंजालानी आमाची जहला में मज्जो तामुरे सबा ट्रैफिक रवानी हम कमी नौ दरबर सरकारी मुलाजिम जंजालानी आमाचा।